تربت گورنمنٹ پرائمری اسکول ملک آباد ءِ سالینہ چکاسانی درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان تربت ءِ سٹی میئر بوتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ اسکول ملک آباد تربت ءَ وانگ ءُ زانگ ءِ ارزشت ءِ حوالہ ءَ مراگشے جم دارگ بوت۔ سالمی چکاس ءَ پاس بوتگیں نودربراں داد دیگ بوت۔ اے ساعت ءَ ہیڈ ماسٹر نیاز احمد، بشیر احمد ءُ سٹی میئر قاضی غلام رسول ءَ گوشت۔ اے اسکول ہر ٹائم ءَ ہمے پیمیں پروگرام کنت ایں اور منی گوں اے دگہ اسکولاں ہم ہمے ریکویسٹ ایں کہ آ ہمے اسکول ءِ تقلید ءَ بکناں اور وقتاً فوقتاً سالانی تہا آ کسیں ادشیں کہ بد پروگرام آناں گوشاں، آ مثبت پروگرامانی نیمگا بایدیں برواں۔ اسکول ءِ مسئلہ جیڑہ واقعی کستیں حقیقتیں جیڑہ تا، مسئلہ تا، ما کسیں اسکول انتظامیہ، ادے متبرین، اشانا ما گوشتگا کہ ما شما نندن ءَ، اے ہرچی کہ مئے اجتماعی مشکلاتاں کہ اسکول ءَ درپیشاں، انشاءاللہ اشانا کسیں حل کنگ ءِ کوشش کنن۔ طالب علماں کہ ما لوٹاں کہ شر بہ باں، بلے بنیاد کہ قاعدہ ایں، قاعدہ کلاس کہ استے سک مزن ایں، یا مطلب کلاس مزن نہ ایں، بلکہ آئی طالب علم سک بازاں اور شبیر احمد کہ استے آئی ٹیچر ایں۔ اور ہمیچو ما انو اے سال توکا چارتا کہ اودا اوشتگے ہم جاگہ نہ بوتا، تو آئی ضرور مشکلات بیتے۔ یک کمرہ یہ بندوبست بکن تاکہ آئی توکا ما گونڈینا کہ استے الگ بکناں اور مسترینا الگ بکناں۔ اسکول کہ ادا موجود مطابق پرچہ کہ دو کمرہ ہاں، انچو کہ ماسٹر صاحب گوشگا ات، 170 ءَ گیش، 200 تقریباً اسٹوڈنٹ آں۔ چنی واسطہ بہتر ہمیش کہ یک شیڈ بلائیں لگائینگ بہ بیت اور آ شیڈ انچیں وڑے بہ بی کہ آ ابد الآباد بہ بی اور مستقلین بہ بی۔ اور ٹیچر ءِ واد انتظام کنگ بہ بیت۔ اگر ٹیچر مہ بی تو نی خلا وانگ دیما شتی نہ کن اور اسٹوڈنٹ صحیح معنی گرودار بہ بیت۔ منی خوشی ہمیش کہ مئے واجہ مئے سرا باز محنت کناں اور واجہ نیاز احمد مئے سرا باز محنت کن، واجہ شبیر ءَ گوں دستبندی کناں، آ بھی مئے گوما باز محنت کن۔ ما وتی سجی واجہ کہ مئے گوما سک باز محنت کناں اور مارا شر وانیناں۔ ما وتی واجہاں وتی پت سمجھاں، مارا سک شر وانیناں اور آواں ما واجہانی لک لک منتواراں۔ اسکول ءِ استاد ءُ نودربراں لوٹ کت اسکول ءَ زوت یک کلاس رومے جوڑ کنگ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔